بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ويجيء أفعال أفعلك ويجيء فعل هاي سمنا ولا ويجيء أفعال للفائل على غيره وهو المبني على أفعال لزيادة صاحبه على غيره أفعال تفضيل بالهن أفعال التفضيل عندنا كي لا مسبب مثلا الله أكبر من الأكبر كو شغل أنت أفعال تفضيل أو اسم التفضيل أفعال لو قال اسم التفضيل يبالي مفضل عليه أسفل القول مالنا كم من دين تلالو كمبالغة أنت أيوة تادا أفعالنا بتلوكو بالجمال جمال مال على غيره في المصدر مشتق هو منه فيخرج عنه نحو فادل وزائد وغالب ويخرج عنه أيضا طائل أي زائد في الطول على غيره يهون معناه له ينزل معنى يزول أفعالا كن شيء غير سوس متفضل يسبله أنت في اللونه وش بلازم هون مصدر مشتق من هون ولله مثلا أكبر بنل مصدر ليش أمرين دلله سير يرنا يا أكبر مشتق من هو مصدر ما إنه كبرنا هون فلان أكبر من كذا بتلو زائد كبرا أيوه بتلك إنه أدين لي أكثر بتلوسا أكثر كسرة زائد كسرة لا أيوه زائد كسرة نوكم من له أعلم بالنساء زائد علما هون يعني مشتق منه يزا سم مستر لج أمر دل ما سيتم أجهل بتل ندم هون أيوة جهلوا زيادة له يبزانوا شغلة مبالغة يبال أو اسم التفضيل تبي ترى لي هنا فادلنا زائد يعني اسم الفائل سلحون ويسم كذا فيخرج عنه بلو على أفعل بلنا لكم هو على غيره تفضيل الفعل على غيره لنا وهو المبني على أفعال لنا على أفعال نون فاضل يلو جن فلان فاضل بلن بن يقدم معنا الليل الله بلاج يلا لين جن اسم تفضيل بلا يبال أي بال أفعل دلهم أفعل دلهم زائد بن لهم كذا يجي معنا يزول فلان مثلا تلالو له زائد على كذا تلال غالب على أفعال دلما معنى سليزة نوانل ويرجع عنه نحو طائل يلو زائد في الطول نعم ويدخل فيه ها طائل اسم الفاعل من الفاعل فاعل بغالبه اسم الفاعل طاهرة مثلا سلطن شفتها مشبهة ويدخل فيه خير وشر لكونهما في الأصل أخير وأشرف أيوة أفعلنا تنزه أهم من تمرنا بأفعل لا دل نجر يسمى أنهم كبيسات اسم تفتلا يبالم أفعلهم كبايهم جن يسوى وزن كيازن بتقدير مالتنا اسم تفضيلنا خير النشر مثلا هون خير النشر يسوى وزن يزول ندي لفظا لازم تقدير أنقني زوال بالتالي من دناتشو اسم تفضيل ناتشو ليس بقولكوا خيرنا بلن بن فلان خير من فلان بلن بن بدأ يبلد أميرهم معنا النسبة له أخيرنا لك تستعمل ودكها ألفه فخففها بالنقل والاستغناء لكثرة الاستعمال أيوة وقد استعملان على القياس في اللغة الرديئة وعليها جاء قولها صغراها شراها أيوة هذا من قول امرأة قالت لحليلها زوجها إني أتماوت فإذا دفنوني فأتيني ليلا فأخرجني واذهب بي إلى مكان لا يعرفون أهله كتكبركم خلاص تماوتكو سيموت موت مالنا لحالي لحبيبها وأنتم አሁን የሚመስለው አሁን ዘውጅ ቢሆን ይሄን ማረጋ ይቸገሩ ሐቢብ ቢሆን ዝም ብሎ
እዩት እኔ ሳልሞት የሞትኩ መስላለሁ የቀበሉ ጊዜ ለይት መተህ ወሰደኝ ሰው ማያቀብን ቦታ እንሄዳለን አለች እኮ ያለ ነው ይሄ የሚሆነው ዘውጅ ቢሆን ሀይብ ቢሆን ነው ሀቢብ የሚለው ኢባራ እንኳን ተገቢ ባይሆን እዚህ ቦታ ላይ ግን እንደዛ ነው አሁን ማለቻችንኛው ነው ኢኒ አተማወቱ ማለት ይሄ ባቡ ተፋዑል ብዙ ጊዜ ያልሆኑትም መሆን ነው ተጃሁል ነው ايوه فاذا دفنوني فاتني ليلا فاخرجني واذهب بي الى مكان لا يعرفون اهله ثم فعلت كل ثم فعلت امراه ما قالت واخرجها الرجل وانطلق بها اياما الى مكان اخر ثم تحولت الى الحي بعد برها فبين هي ذات يوم قاعده مرت بها بناتها فنزلت اليها الكبرى فقالت امي والله يتقبلت ابنتي كبرى وقالت لها الوسطى صدقتي وقالت والله قالت المرأة كذبتما ما أنا لكما بأمي ولا لأبيكما بامرأتي فقالت لهم الصغرى أما تعرفاني محياها فتوان ملن وتعلقت وخرجت بها فقالت الأم عند ذلك صغراها شرها أيهود النزاينتو النات عدلش مسيلو تنشوا زل هيدا يازچات النتا አሁን ሸር የሆነችበት ትኝትነት ትንሽትነት ሱግራህ ሸራህ አሉ አሁን ከሁለቱ ሸራ ተባለ ለምንድነው አፍዓለ ተፍዲል ነው ይሄን የተባለው አይደለም የተባለው ተሰነህ እንደሚታወቀው እስሙ ተፍዲል አይሰነም አይጀመም ነኪራ በሆነበት ጊዜ ይሄ ግን ተደረገ አይደል እንዴ ያን አልታሰበም ማለት ነው ምን አፍዓለ ተፍዲል አልታሰበም ወይ استعمال تدرج يكون في لغة رديئة وعليها جاء قولها صغراها شراها انت نسأله أكبر كبرى عندنا انت أكبر كبرى أحمر كبرى وصفته إنه أفعال فعلاء إنه هنا أفعال فعلاء عندي أحمر حمراء كونه وسو لون سهن أخضر خضراء نلادين لأنه اليوم الناس هيمطون في الألوان والعيوب نو في الألوان والعيوب أعوراء نلاد أعوراء أسود سوداء نلاد نعم ألوان عيوب لي أفعال فعلاء يبالا هي كلون أدلة وي عيب أدلة أهون نزي ألونه من الله سبحانه وتعالى نزي هلو صغرها منه كتبت أفعال الترتيب بلغة الرداء يلكون وإنما يجوء أفعل التفضيل الفائل بشرط كونه من ثلاثي احترز به عن الرباعي المجرد والمزيد فيه فإنه لا يجوء منهما حال كونه غير مزيد فيه أي في الثلاثي ويشترط كونه مما ليس بلون ولا عيب أيوة لون النعيب ومن ألوان النعيوب ناتشو بالجنس الميت ولا يجوء من مزيد فيه ولا عندنا لوننا عيب شهون አሁን አስወድ መሰለን ለውን ነው አስወድ ያለውን አፋለ ተፍዲል ነው ብትሉ የበለጠ ሰዋድ ያለው ማለት ነው ወይስ ሲፈተ ሰዋድ ያለው ሰው ነው የፈለኩት جاء رجل اسود ብትሉ የፈለኩት ሰዋድ ያለው ሰው ማለት ነው አው ሰዋዱ የበዛበት ሰው ማለት ነው التباسል بالتالي لون በሆነበት ጊዜ አፋለ ይመጣል ምንድነው ምን ለዚህ ሰዓት መውጫለን ማሸድ ሰዋዱ ያው ሰዋዱ በዘለ ማለት شديدون سوادين ብሎ ተናገራለሁ ወስፈን ሰከፈለኩ ግን አስወር እንትላለው ረጁን አስወድ ረጁን አህመር አየሁት ብዛትን ሰፈልጉ ሰደሙ አሸድን ተከማለሁ ولا يجوء من المزيد فيه مزيد ነው የለበትም እንደሚታወቀው ሱላሲይ ላይ አሊፍ ጨምረው አፋል ማድረግ ነው አስቀድሞ ሩባዒ ሆነ ያቺ ሐምዝ መጥመጣ ይዝገባ ነው መሆን ከችልም እንደሚታወቀው እስመ ተፍዲል የሚፈልገው ሱላሲዩ ላይ ሐምዝ ጨምረው አፋል ማድረግ ነው ስለዚህ ከሩመ ነው አክረም ትላለሁ ግን አስቀድሞ አክረመ ነው እስመ ተፍዲል አምጡለት ላይ እንጂ አስቀድሞ ሐምዝ አለኩ ከመዚድ ሱላሲ ከሆነ እስመ ተፍዲል ላይ እሽትቃቃ ይደረግለት ነው ሱላሲ መሆን አለበት ችግሩ ምንድነው የተነሳው ነው لعدم امكان محفظ جميع حروفه في افعال ስናስገባው ሐርፍ መጠበቅ አንችልም إذ لم تهزه منه شيئا
وإن حذفت الزوائد فقلته أخرج من استخرج معلا يلتبس بأفعال من الثلاثي أي لم يعلم أن مراد منه كسر الخروج أو كسر الاستخراج أهم كاستخرج لا أخرج بله بالتلو أسقدم واستخرج نبرنا كسر الخروج تفلقوا استخراجنا أو خرج نبر أخرج أن ترجهنه ملتبس منه يجد أفعال لما درجة تدور تالها أفعال سلمة سكبات بالتالي مزيد من هيك لمن ولا يجوء أيضا من لون ولا عيب يدنا قرأ أي لا يجوء من عيب على القياس ظاهرا كان العيوب أو باطنا وأما ما جاء من العيوب الباطنة منهم أجهل إنه ولا ولا أجهل نحو أجهل اسم التفضيل لما نكرك هنا غير منصرفنا اسم التفضيل غير منصرفنا أكبرون قنل انتنا وزننا ان انت كده نحو اجهل وصف يقبل بوصف واضل فهو على غير قياس فعلى هذا لا يحتاج الى تقييد العيوب بالظاهر كيف الليله دم عيبو ظاهر نبات يمثلچو مثلا جهل عيبو ظاهر باطن حمق جلنت مثلا هيك وسط ነው ሰው በላይ ሲታይ በጣም በስል መስል ይችላል ሲሄድ አይደል እንዴ የሚታይ አይደለም አضل ይሄ على غير قياس ነው ይያለ ነው ይሄ አይብ ሆኖ ይያለ አፍዓል ተባለ ማአሸድ ጀህል መባል ያለበት እዚህም ቦታ ላይ ሸዲዱ ጀህሊ ሸዲዱ ሑምቂ ነው መባል ያለበት በአፍዓል መሆን የለበትም አይብ ነው እንደሚታወቀው ደግሞ عيوبና አልዋን አይመጣላቸው መች ተፍቲል ግን አይብ ዛሂርና غير ظاهر እያሉ እየለዩ ነው እያለ ነው مثلا عور አሁን አይብ ظاهر ነው አዕወር اسمه ተፍዲል መሆን አይችልም ظاهر ነው ايوه اجهل ሆኖ መጥቷል على غير قياس ነው ማለት ነው فلان እኮ اجهل خلق الله ይባላል اجهل خلق الله ግን ይሄ قياس ነው على غير قياس ነው على غير قياس ለምን اسمه ተፍዲል ለعይብ አይገኝም በዚህ ወዘን ከመጣ ይላቃን እንጠቀማለን وقد أدى الزمخشري وصاحب اللباب والمصنف وغيرهم أحمق من الشواذ ما أنه من العيوب الباطنة ولفتمت عليه النوى بل مرحو أحمق شاذنا وميلو أنستوال لأن الشأن فيهما لون النعيب يجوء أفعال للصفة فيلزم الالتباس لا صفة ما يمتوا أفعال عوره وصف ونجي وزن الفعل أجل ما أنه اسمه تفديل أجل أعورنا بتلو أعور اللبت مالنا ما وصف نجي فلكو عور يبزانوا يبال إذا لو جاء فيهما أفعال التفديل فقيل أسود مثلا لم يعلم أن المراد ذو سواد وزائد في السواد اسمه تفديل فلكو وصف ما أدرك فلكو يدينا كرا ويقصد التفديل الزائد على ثلاثة وتفديل اللون والعيب من الدرجة هذه إيه قالت شهادة زائد على الثلاثمات مزيد هنون تفديل بنفلق لون النعيب تفديل بنفلق من النار توصل إليه بأشد ونحوه إيه قالت نقرأ له مثل هو أشد منه استخراجا تقول ما أنقى بياض العاج شقي لا تكون قال ملحو ما أنقى بياض العاج تعجب بفلقون دزا إخبار بفلقوا نقي تلالهم ولنه نقي بياضه إياك تنقر شديد هو أشد منه استخراجا وأحسن منه بياضا أيهود هون أحسن يالون اسمه تدمرقات شنو وين بياض يالون أبيض بلو اسمه تدمرقات أبيض يالون اسمه الفعيل منهم وصفنا ابن كمال كوفيوش أجاز الكوفيين بناء على أفعال التفتيل من لون سواد له لا توجه قوينا قياسا وقالوا لأنهما أصل الألوان دليل يقربنا الناس ነው እንግዲህ ይስራሉ የሚባለው ግን ጀማሂሩ اهل اللغه ያሉበት ይሄ አይደለም واحسن دحرجه واقبح دحرجه ያለውን احسن ያመጣው ለምንድን ነው دحرج مزي انت ነው رباعي مجرد ነው ولا يجوء افعال للتفضيل المفعول حتى لا يلتبث بتفضيل فاعل دمو እንደሚታወቀው
أفعل كذا سن ما سبلت من فلقه ما ننو فاعل إنه أيوة مفعول الناس ما سبلت ناس هو تناقرقون يدي ناقرا مثلا إذا لو قيل أضرب لم يعلموا أن المراد أكثر ضاربية أو أكثر مضروبية. مثلا زيد أضرب من عمرو لكم الزوجة لهن فاضل منه فاعل ونجي مفعول بدله አሁን መምታቱ የበዛ ነው ዚያዳ ነው ضارب ነው ደግሞ ዚያዳ አለው ማለት ነው የፈለኩት ለፋይሉ እንጂ ለመፈል ብታደርጉ ብታስቡ ሰው ይረዳው التباسል بالتالي دوما تفضيل ለማን ነው ለፋይል ነው ለምን በተቃራኒ ሳይደረግም እንዲያድናገ ከፈለግን ለአንዱ አርገን አይደለ ግራ እንዳንገባ ይሁን ነው ለምን ለመፈል አርገን ስንነበቃ አልተው ነው فإن قال لما لا يجعل على العكس بأن يجاء أفعل التفضيل المفعول دون تفضيل الفاعل حتى لا يلزم التباسه يهم لهم قولنا جعله في الفاعل أولى من عكسه لأن الفاعل مقصود عمدانه حيث لم يتم الكلام بدونه والمفعول فضلا في الكلام اللي بتوقعه مفعول فضلا يا للسنتر مقام شلالنا أيوة لأن الكلام يتم بدونه فبناؤه للمقصود أولى يعني هي اللبتنا وأيضا يمكن التأميم في الفاعل دون المفعول تعميم ده متلوت زلين مفعول لكن يتشال تأميم تأميم مالته حد درسه من نقر معمم إذ لا مفعول إلا وله فاعل إيه ما تجل الله مفعول هنا فاعل الليل هذا عندي جن فاعل هنا مفعول يلا اللي تتلو لمثال لازم وتشرح أيوة نقدر في الأغلب سلوك أي يكون لازم هنا بقى ولا ينعكس فلو جعله حقيقة في المفعول لبقي اسم الفاعل مع أنها عريا عن معنى التفضيل إلا بالكلمة أبزهن يوم جزء بعده هنا اسم التفضيل اسم الفاعل يكون عن معنى التفضيل يكون نزعنا وزو جزء بقى لنا نو هي من ناقين ليس بلو بزوج فعلوች ያለ ተፍዲል ይገኙ ይቀርቡናል لأن مفعول لا يجو من اللوازم ብዙ ፊዕል ባዶ ይሆናል ይሄን ብናደርግ ለምን ላዚም ፊዕል ላይ ይሄን የለም ለዛኛ ብናደርገው እንደው ይሄ ጥያቄ እኮ ቢነሳ ብለን ይመለስ ነው እንጂ አስፈላጊ አይደለም ለመፍዑል ብናደርገው ብዙ ፊዕል የተፍዲል ማን ላይ ነው እንደሚታወቀው ላዚም መፍዑል የለው አሁን ሙሉ የላዚሞች ይቀራል ታዲያ ሙሉ ላዚም ባዶ ቀር إلا بالقرينة لعدم اللفظ الدال عليه حقيقة دال يالو نعتنو للفظ لعدم اللفظ الدال أيوة عليه حقيقة ويبقى كثير من الأفعال بلا تفضيل لأن المفعول لا يجوء من اللوازم والفاعل عام ونهو أشغل أي أكثر مشغولية من امرأة ذات نحيين يبالل اهو لانتن هنا زيوت علي اشغل من ذات النحيين تباله ايه مفضل عليهم انه አሁን አሽغلነት የተባለው አክሰሩ መሽጉልያ ነው መሽጉልነቱ የበዛህ አንድ ሰው በጣም መሽጉል ሲሆን ምን ትላለህ ይሄ እኮ አባባል ነው አሽغሉ من ذات النحيين ትላለህ አንድ ሰው በዚህም እሱን መሽጉል የሚያደርገው ነገር ሲበረከትበት ፉላን አሽغሉ من ذات النحيين ትላለህ መሽጉልነቱ ነው መሽጉልነቱ ከሁለት ንህዮች ባለቤት ኮንሴትየዋ የበለጠ ነው ዚቅ እኮ ነው ይሄ ዚቅ የማር መያዣ ነው የማርቃ ነው ከሁለቶቹ የማርቃዎች ባለቤት ሴትዮ ነው የበለጠ መሽጉል ነው አሁን እኮ መፍዑል ነው እንዲበልጥ የተደረገው هيا አሁን እንትኑ ማን ነው እንትኑ ዛትንክ ንህየና ያለዋል እንግዲህ እኮ የበለጠ ያኛው ሰው ይያልን የሚገለጸው ሰው ማን የሚገለጸው ሰው እንትን እኮ አሁን እኮ በፈዶል ፋዲል ያደረገ ማን ነው ፋዲል ያደረግን ያለ ነው እንትኑ ነው መፍዑል ነው من ذات النحيين ያለ ذات النحيين ነው ያስበልጥ ያለ ነው أي الذكين وقصتها معروفة لتفضيل المفعول وهو أي فلان أعطاهم أنا أشد مشغولية من امرأة ذات النحيين
من امرأة ذات النحيين نكسوها معروفين بباسيتيو ትንሽ ነገር አድርጎላችኋል ኢብኑ ከማል ባሻ ሴትዮዋ ማር ኩል ሸጥ ሄዳ ማለት ነው ቅቤ ነው የቅቤ ዕቃ ነው አሰልም ያለውሉ እና ሁለት ነው ይዛ ሄዳ ይሄ ኢብኑ ጁበይር የተባለው ሰውዬ ያገኛት ሰው የለም እዛ አካባቢ ከዛ ትልቅ መሰው አለ የተባለው አሰሉን ከፈተው እንደሚታወቀው ከተከፈተ ይሄ ዚቁ ይደፋል ተብሎ ይሰጋል ውድ ነገር ነው ደግሞ ቀምስ አደረገ ሰው ይላ አይደለ እርሱ ሊቀምስ ፈልጎ እኮ የለም አውቆ ሴትዮዋ መሽጎል ለማድረግ ነው ከዛ ከፈተ ያንን በቀለሉ ላይ ታሰረው ያንን ከከፈተ በኋላ ቀምሶ የሆነ ነገር ተናገረና ወይ ጠፍለው ያጣፈጠም ብሎ ይሄን ሲል መቅመሰ ብሎ ይሄንም ፈታው ከፈታው ሴትዮዋ ሁለት እጇን ሁለቱ ቀውል ያደረገች አሁን ላትማነው አንነሲያ ሴትዮዋ አሁን ላትማነው አንነሲያ አሁን ቀዶ ሐጀተው የተባለው እሷ መሽጎልና ታዲፋ ማድረጋችን እንግዲህ ሴትዮ መሽጉልነት ለሁሉም እኮ መሽጉል መሳይ ሆነ ይችላል በጣም በስተባታል لتفتيل المفعول وهو أعطاهم أي أكثرهم إعطاء للدينار وأولاهم أكثرهم إلاء أي إعطاء للمعروف نكون أعطى المعروف أهون أعطاهم كل فلان أعطاهم لماله تلالو أهون أعطاهم بالنلك أعطى سفر تلالا متأنا منه فلان أعطاهم لماله يبلت جنزبون سجنه فلان أعطى الناس مثلا فلان أعطى الناس أنا مزيل مفعولون وتفضلي تدرجوا أدل مفعولون ما جلسنا كهون مرأان أشغلنا وهو لتنيه هنا متأنا من العيوب يا شاذن لنا هون من الزوائد أنا ما نيونه لتفضيل المفعولي ما إنه ذات النحيين متبت من الزوائد ما إنه أعطانا أولى أحمق منها بالنقص من العيوب سوست تكون هون متو شاذ هون شاذناتو من لتفضيل المفعول مهون من الزوائد مهون أعطانا أولى من العيوب مهون أحمق يالو كو عيب ነው እንደሚታወቀው ከعيب أفعل يمتب መሄጃው ላይ ግን ተነበር ይሄ ሁሉ ተገኘ አይደለም ወይ የሰዎች መላስ ላይ ይሄ ደግሞ ተለምዷል አሽغሉ من ذات النحيين አዕጧሁም ይባላል አዕጡ الناس ይባላል እንጂ አውላና አዕጡ ከንደ ማነው አሁን የበዛ ሰጭ የሚል ማዕና ከየተወሰድነ ከሩባዩ ከመዚዱ ይሄ ምንድነው ሻዝ ነው ይሄ ሁሉ لا وهو ትክክል አይደለም ይሄ لتفضيل مفعول ብሎ انت لوكو انت ይሄ ለብቻ ምን እናደርገው ይሄ ጋር እናያይዝም هو تلالو هو اعطاهم ብሎ ማለት ايوه نحو اشغل من ذات النحيين عدل لتفضيل المفعول ونحو هو اعطاهم ايوه ونحو هو اعطاهم هو اولهم ይሄ ራሱ ይቻላል ይሄ ጋር እንደተያይዙ لتفضيل المفعول ያልቋል هو ያለው ራሱ ችሎ هو اعطاهم هو اولهم ይላሉ ይሄን ከየተወሰደ من الزوائد وأحمق من هذا النكا سيلو أحمق من هذا النكا من العيوب شاذون شاذ لك يا عليه شاذ من جزيم انها يبالم تاتلا ما تقولاتشو هذا النكا ناس مذكور ابن كمال باشا ستور ملكت يدرجوا سويا ملكت يدرجوا كون ይሄ በስተበታል እንጂ በቀረ አፋለ ተዝም ሸጥ ሸኺው አንስተውላችኋል ሱላሲየ ሙጀረድ ይሁን ፊዕሉ ታም ይሁን ናቂስ እንዳይሆን ላዚም ይሁን ሙተዓድ እንዳይሆን ሙስበት ይሁን ሙተሰርፍ ይሁን ጃሚድ እንዳይሆን ተፋዱል ማዕና ያለው ይሁን ይሄ ሁሉ አልፊያው ላይ መተን ነው ተፍዲል ላይ ተፋዱል የሌለው ነገር ላይ እስሙ ተፍዲል አይወሰድም تعجب اني موسدهم تعجب الناس متفق يقربوا አሁን ከነዚህ አውዛኑ المبالغه ውስጥ ይገባሉ እነዚህ አፈላተ زياده معنى الله زياده معنى الله ونقول الله ارحم بعباده ويكون تنال بذاته
የበለጠ ደግሞ ويجوء المقلوب